تنسبين شلون يا زينب عجيب، حتى لو بالمعركة ونتكم غلب، انت بتكرار بتحامي الدخيل، بالتالي يسمونه قتال العرب، انت ظلت هيبة العباس بيك، من يشوفونك يضمون الرقب، والله لو ما دينك وخلق البتول، جاب جفك طلعت اعراض الغضب، وجا سحقتيهم حدر طرف الجدام، وجا سبعهم من حدر نعلك هرب، الك بقصر العمارة كم خطاب، اعطيني واحد بالقصر قبلك خطب، رحت للشام وذعر دب بيزيد، يزيد خوفش ما يحس ضعنك قرب، بصوت تنضربين مولاتي، بصوت تنضربين مولاتي، محال انت ايا كان ونقول انضرب، منين للجرأة يزيد يشيل ايديه، حتى ويا الكافل يفوت بمطب، يدري تتنخين بالعباس اخوك، ويعرف العباس بوقات الغضب، لو صدق متجرع ورافع لعيد شاب نهر العلقم الروج انقلب، من يصيح هذا البطل عباس جيت، حتى من ماي النهر يطلع صخب، وجا اجا وقالوا له لحق يا يزيد، من سجل الموت عباس انشطب، ويبعث العباس بس بغير دين، شفوفه ما جايبهن وجايب حطب، وجا شعل نيران بمر من الاله، وجا حرقهم بالقصر مثل القصب، الغربة تطلب منه ما يرفض سؤال، زينب العباس يرفض لك طلب. هذا السؤال الذي يراودنا جميعا ويدور في أذهاننا دون أن نبوح به في بعض الأحيان وفي أغلب الأحيان، هل ستستمر هذه الخدمة ما بعد الموت؟ هل ستنقطع العلاقة ما بيننا وبين أيام محرم وأيام عاشوراء؟ أموت وغاد أظل بدون عاشور، معقول القباب الخدمة مسدود؟ أموت وغاد أظل بدون عاشور، معقول القباب الخدمة مسدود؟ وظل بالقبر واسمع موكب يفوت فوقي ومن نصيح لساني معقود، ابو الموكب اخذنا ارد اخدم وياك، ابو الموكب اخذنا ارد اخدم وياك، انا بتراب قبري وتشفني مشدود، وانا صدري بعد سولة لطم بيه، اندفن بس يبقى راسي على النعينود، ما ثوب بعد بالعاشر شلون، ما ثوب بعد بالعاشر شلون، صعبة ويا الحسين منخلف وعود، وين اطبخ كبار جدور تحسين، وانا ضيق مكاني وقبري محدود، انا العاشور اجمع صوت ودموع، انا العاشور اجمع صوت ودموع، اوشلهن وارد اترسهن ردود، يا كن التراب وما تظل عين، ما تنزل دمعتي تشوي الخدود، يا كن التراب وما تظل عين، ما تنزل دمعتي تشوي الخدود، بالمجلس ولا يذكرني عاشور، ما قالهم بعد لطام مفقود، ما ظن والحمامة تدور القاع، ما ظن والحمامة تدور القاع، من نتعاين العش بنقص عود، أنا محتاج أرد لو غمدة تراب، غمدة تراب، أطش وتراب اللي يزورون محسود، أموت وبربعين حسين ما أروح. اموت ب40 حسين ما اروح. شقل الجد مبطل يقتنع عود. انا متعلمة تلقاها كل عام، لان زينب وحيدة من السبي تعود. بعد نحكي، بعد نحكي، بعد نحكي واخذني النوم للنوم، بعد نحكي واخذني النوم للنوم. شفت فارس قبالي وخيل وجنود، قلت له انت منو؟ قال له انا عباس. قلت له اي اشوف. قلت له انت منو؟ قال له انا عباس. قلت له اي اشوف مقطع زنود. قال لي اطمئن، قال لي اطمئن، ما تحتار بالموت، ابشر بالقبر عاشور موجود. هناك من الونين المقبرة تميل، واحدهم من الون قبره مهدود. السما تصبغ وجه ظلمتهم اعلام، ويرد عاشور بيهم تو مولود. احتراما للنحر تمطر مفاتيح، ومن نيد المقابر توقع قيود. سكون اللا وجود تربك الاصوات، ودقات النبض بالمقبره تعود. مبعوثين من الموت للنوح، مبعوثين من الموت للنوح. في لحظة صفح عن شوق موؤود، عزم النور ولا الطامة ضويات، وقمر يتوسط القامة شادود. ظهر ارواحهم براسقي جروح، جرحهم مسك نبرة صوت رادود. تعابير الوجوه دموع وتراب، الحنين بخارطتها الشاخة يسود. اطمئن، اطمئن، انفاسك تظل تمشي لحسين، القدر يفرش دربها ياس وورود. الكم غاد زينب تطبخ مراد، وانا هناك اوزع ماي بالجود. ويجيكم من يهل عاشور الحسين، يبدللكم جفان البيض بالسود. امن، امن تلقى موكب تخدم وياه، توقف بي تحيي الزاير ردود. وموجودة الشعائر ما ورا الموت، لا بل بالعكس بالآخرة الزود. وترافت روحكم، ترافت روحكم ما تبنى للنار، ولا يم مقبرتكم يوصل الدود. صلوا على محمد وآل محمد. أنا وأنتم نستقبل خادم الحسين خطيب المنبر سماحة السيد محمد الصافي بالصلاة على محمد وآل محمد 3 مرات بأعلى أصواتكم.